300 lê diyarê rêz û silav xêrê xweşî hevalê Cemîl Cemîlê Sane serxweza sergomediya mamê xwe muxtar xweşî kê xweşiya dest xwe. 300 lê diyarê silav rêz xêrê xweşî silav rêz û leriya Mesîdê Silêmanê Îsê serxweza sergomediya muxtar xweşî kê xweşiya mamê xwe Xedir 300 lê diyarê rêz û silav silav rêz û leriya mamê Çagir Başkan Çagir serxweza sergomediya muxtar xweşî serxweza kê xweşiya malama pîre 500 lê diyarê rêz û silav. Yaryo, Birey Lukman, Evanit, Gund Yemeni, Deste Babin Samayı, Serxweza kê xweşiya deste xwe çavê Gugu Samayı, 500 lê diyarê rêz û silav. Yaryo, Ehmedê Ereb, serxweza sergomediya serî bîne gumerê kê xweşiya Birey Xidir çavê Gugu Samayı, sergomediya Muxtar Xweşî, 300 lê diyar silav rê godera Ehmedê Ereb. Yaryo, Silav rê goderiya İntar Müdürü Birey Erdoğan Serxweza sergomediya Muxtar Xweşî Serxweza kê xweşiya Birey Xidir çavê Gugu Samayı 500 lê diyarê rêz û silav xêrê xweşî. Silav rê goderiya Xwarê Serhedîn Serhedîn Hecî Musa Serxweza sergomediya Muxtar Xweşî Hasebîna tevayînê bala kê xweşiya Birey Xidir 300 lê diyarê rêz û silav diyariya Başkan Hecî Hecî Eyîb Serxweza sergomediya Muxtar Xweşî tevayînê bala 300 lê diyarê silav rêz xêrê xweşî. Amarê Murad Muradê Sekî Serxweza sergomediya Mamê xwe Muxtar Xweşî Çavê Dugu Samayî 300 lê diyarê rêz û silav 73 BG 538 Xudanê Erebê Ereba Xarakan. Silav rê goderiya Salhê Îsê Mamê Samayî Serxweza sergomediya Muxtar Xweşî Çavê Gugu Samayî 300 lê diyarê rêz û silav. Yaryo Hüseyinê Hesenê Îsê Serxweza serî gomediya tevayî mêvana kê xweşiya Birey Xidir 200 lê diyar silav rê goderiya Birey Hesên Silav rê goderiya Babê Samayî Serxweza sergomediya Muxtar Îsê Serxweza Metîna Derhîniyan Biryar gel yar silav rê goderiya Babê Samayî Barı Seyit Ava Biraz Ava Amarê Mehmedî Serxweza sergomediya Muxtar Îsê Serxweza Metîna Derhîniyan 500 lê diyar silav rê goderiya Biraz Ava. Hay ben no, can ben, ben şivan. خانه كلا ديار سلام ريكو در خانه صباي علي. Kita saja kamu Yasar Bido, Yasar Ferdinand, Hamad Amin, Amin Bol. سلام ريكو در بري علي. علي محمد الزوجي سرخط السكون يا مختار اسم سرخط كيف الشبري خدر سيصندري كلا ديار سلام ريكو در بري علي. جاني أمري نايم نايم كرسوبي نصر سرخط السكون يا مختار اسم سرخط رامي تيران دهينيان سيصندري كلا ديار رزو سلام حاجي حاجي سرخط السكون يا مختار اسم تيران ديبانون سيصندري كلا ديار سلام ريكو در خانه صبايي. سلام ریگا دریا آره نافش سرخط سرگی بگمه که خوشیان برای خده سیصد دیگه دیاری رزو سلام 65 bir dakika خدا تقصیر سر 65 bir dakika عرب خراگم. سلام ریگا دریا خوشگمه معاد سرخط سرگی دریا برای مختار ایسم 200 دیگه دیار سلام ریگا دریا خوشگمه معاد. سلام ریگا دریا خوشگان رس سرخط سگا دیا خانه خواهی مختاری سم سه دیگه دیاری رز سلام حاجی حاجی سرخط سگا دیا مختاری سم توی نامی بنا این صد دیگه دیاری رز سلام امانی حمید آره صبایی حمید حاجی ایسم سرخط را توی نامی بنا این صد دیگه دیاری رز سلام دریا حمید دیاری قابل صبایی سرخط را توی نامی بنا سرخط دیا مختاری سم سرخط رضا گوبدی من یار یاری رضا سلام قدی خوشید یاری موسی مسای محمد سرخط سرگان یا مختار یوسف سیصد دیگه یاری رضا سلام دایکا صبایی سرخط سرگان یا مختار یوسف می‌تونه درینیون من یار یاری سلام ریگا دریا دایکا صبایی. سلام ریگا دریا قابل صبایی سرخط سرگان گوبدی می‌تونه می‌بانا چاقه تو صبایی سرخط رضا گوبدی من یار یاری سلام ریگا دریا قابل صبایی. سلام ریگا دریا آراس نیاز شان سرخط سرگی گوبدی که خوشی بری خده سیصد دیگه دریا سلام ریگا دریا آراس نیاز شان یاری رمضان عبدالله سرخط سرگی گوبدی که خوشی بری خده سیصد دیگه دریا سلام ریگا دریا رمضان عبدالله. 538 صداني عربي عربي خروجي قلبي ولا عربي خوش بيتروك يا ريال إطار مدير إبراهيم أردوغان. بري خدر انسان لگر دیار سلام ری بدر آندری اردهان Ay bire, bire. سلام علیکم در یا خبر کنیکا سر خدا سگان یا باب خوان سه سال تنگی ندیار سلام علیکم در یا خبر کنیکا یا خبر محمد رئیس آقای سر خدا سگان یا باب خوان سر خدا بتین آدهین سه سال تنگی ندیار رضا سلام در یا خبر عبد جلیل سر خدا سیبینه گمده که خوشگاه برای خدر. سه سال تنگی ندیار سلام علیکم در یا خبر عبد جلیل یا مختار بیلانه. سرخط سگان یا برای فکر سرخط رابطینو بیبانو شامل به مصابایی سه سال تنگی ندیار سلام علیکم در یا خبر صابایی مختار بیلانه. اول خلیفه اشاره دمین سرخط سرگومد یا باب خوان سه سال تنگی ندیار سلام علیکم در خلیفه دیار یا برای گمده برای فکر سرخط را که قشیام برای خدر. این صدری که ندیار سلام علیکم در یا برای فکر دیاریان نصیب سینما نیست سرخط سرگومد یا برای فکر سه صدری که ندیار سلام علیکم در یا خبری مسجد. شورشم با مزدرا شما مزدرا با خوشگاه حسرت یاریان حال سال صالح عمل سرخط سگوندیان برای فکر که خوشا بصامی خواه برای خده سه سال دیگه دیاری رضا سلام یاریان یه سه سال صالح خسین سرخط سگوندیان برای فکر که خوشا آخر خواه برای خده سه سال دیگه دیاری سلام برای خده خبر اسم. صباين وصال سرخط سگون یا برای فکر سرخط بتینا ده اینان شامل متصابین سه سال دیگه ندیار سر برای گالری خبر اینایی یاری صافت سرخط سگون یا خالق فکر سه سال دیگه ندیار سر برای گالری خبر صافت. زینب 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 زینب. سلام ریگا دریا مختار میدانه سرخط سرگومدیا باشخان اما سیصد لیگنه دیار سلام ریگا دریا خالی سامایین یاریا همه همه سرخط سرگومدیا بابی خوام سیصد لیگنه دیار ریزو سلام دریا خوام سرخط سرگومدیا بابی خوام سیصد لیگنه دیار ریزو سلام یاریا سلیم سانه سرخط سرگومدیا باشخان اما سیصد لیگنه دیار سلام ریز خیلی خوشی سلام ریگا دریا اول همان سرخط سرگومدیا بابی خوام سیصد لیگنه دیار سلام ریگا دریا همه همه Zeynep şuarem, işba boşluyum. Zeynep şuarem, işba boşluyum. Aşvarem dilam, nage dostuyum. Aşvar evdirim, nage dostuyum. Zeynep, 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 Zeynep. اول رجب رمضان سرخط سرگومدیا باشخان عدنان سیصد لیگنه دیار ریز سلام یاریا حنین سرخط سرگومدیا بابی خوان 200 لیگنه دیار ریز سلام یاریا سامین افزار سرخط سیبین گومدی حاصبین امر بگه سرخط هر دو شابت ناری نخوان سرخط هر دو شابت سعید بنیال دیار ریز سلام سلام ریز دریا بابی بکن سرخط شابت بکن سامین بین صدري كان ديار سلام ريجو دريا بابي بكيم دريا خوشكا قدر سرخط سرگومن يوم خوي خوي كيف خوشكا خوشكا خوي سي صدري كان ديار سلام ريجو دريا قدر صباي خوشكا قدر يا همزة يمين سرخط سرگومن يوم باشخان عدنان مصادره کنه دیار سلام ریگو دریا همانی همسر دریا همانی رما سرخط هر شاب سعید دشت مانوین ریز سلام و دریا رما دریا اوقان سرخط هر شاب سعید دشت مانوین ریز سلام و دریا اوقان دریا اوقان سرخط سرگومن یا باب اخوان یاریا همانی حقان سرخط سرگومن یا باب اخوان ریز سلام خیلی خوشی یاریا مامی بکی مامی بکی همانی عگید سرخط سرگومن گومن حاصبین آمی بلاش دری نزیک شابه بکو سامایی بین صدری کنه دیار سلام ریگو دریا مامی بکی یاریا سعید یاریا رقا سرخط را هر دو شابه سعید سلام ریگو دریا دلقا بکن دلقا صبری خوشکم میلن سرخط را بتونم میبانم دریا که دیاری رزد سلام خیلی خوشی دریا برای شبیه شبیه حدیث سدید سرخط السيبين گومنی که خوشم ریخته سرگومنی باشخان عدنان سیصد لیگنه دیاری رزد سلام نام دیاری خانه سمای سیفدین سرخط سرگومن یا باشخان عدنان و چوب عداوین سستان گنه دیاری رضا سلام دیاری بری علی علی محمد چانگی سرخط سرگومن یا باشخان عدنان و چوب عداوین سرخط که خوش بری خدر سستان گنه دیاری رضا سلام قبلش بیش آشه صفران بیش خدانی عربی سلام ریدو دریا این برای اردهان سرخط سرگومن یا بری خواه شبراخه به صدرین گنه دیاری رضا سلام امر ارکان سرخط سرگومدیان برای خوش براخه به صدرین گنه دیاری رضا سلام سلام ریدو دریا خالد عبدالشدید سرخط سرگومدیان باشخان عدنان و شما عداوین سه صدرین گنه دیار سلام ریدو دریا خالد عبدالشدید. Big دریا همري بادين. Demişti aile bece, demişti şeşendi yok. سلام ريبا داري خواني بكي داريو حوالي مس حوالي إيسا صوت خصي سرخطة سرقمدي خواني خمسي سرخطة كيف شامامي خخدر سيسان ريگن دیاری رزسنا ساقای ناصر سرخطة سيبيل قمدي بتوين ميوانان سيسان ريگن دیاری سلام ريبا داري ساقای ناصر حوالي بنك سرخطة سرقمدي خواني خمسي سيسان ريگن دیاری سلام ريبا داري خواني بكي سلام ريبا داري حوالي محمدي ساقای ناصر سرخطة سرقمدي خمسي بتوين ميوانان مليار كدياري رزق سلام يا رئيس دراهینه برای صادق سرقط سیبینه گمنه که خوشابره خدر چاوه من سامایی دو مليار كدياري سلام ریبا داري رئيس دراهینه برای صادق یا شکانه بگه امین سلام چاوه من سامایی سه سال لیگه دریار سلام ریبا داري خوشکامه امین. شومر. خوش خدر سه صندوقين جنادي وسلام عليكم دريا عمري عزيز ناس خوش شاي يا محمدي بلا صبا سرخط سرقود يا براي اسمت سرخط رام بتينا ميبانا من صندوقين جنادي وسلام عليكم دريا محمدي حاجي حاجي آل صباي سرخط سرقود يا اسمت بتينا ميبانا سه صندوقين جنادي وسلام عليكم دريا حاجي حاجي. شامي براي عادل عادل كمال ريزو سلام يا عمري حسين حسين سرخطة دكتور يا خالقة خالقة أحمد مشروع ريزو سلام دريا عمري حسين. سلام ريزو دريا خالقة عبد الجليل سرخطة سرقوم يا بري اسمه شامي أبو صغير يوكا شاخدر سيصاد نيجي سلام ريزو دريا خالقة عبد الجليل يا رئيس دلوهيني براي صادق سرخطران بتينا ميبانا سرخطران كيف خشيان بري خدر شاوي ابو صغير نبني اكيد يا اسلام ريزو دريان رئيس دلوهيني براي صادق سلام ريزو دريان بابي صغير سرخطر سرقم ديا اسمه بتينا دهرينيان مليار اكيد يا رئيس السلام خير خشي داري عمري نايم عمري نايم برصبا سرخطر سرقم ديا اسمه سرخطر بتينا دهرينيان من صدرين جل ديار سلام ريبو دري عمري نايم. Stop.